الضمة يعرف الطالب على شكل الضمة وموضعها من الحرف ونطقها. همزة ضم أو، باء ضم بو، تاء ضم تو، ثاء ضم سو، جيم ضم جو، حاء ضم حو، خاء ضم خو، دال ضم دو، ذال ضم ذو، را ضم رو، زاي ضم زو، سين ضم سو، شين ضم شو، صاد ضم صو، ضاد ضم ضو، طا ضم طو، ظا ضم ظو، عين ضم عو، غين ضم غو، فا ضم فو، قاف ضم قو، كاف ضم كو، لام ضم لو، ميم ضم مو، نون ضم نو، ها ضم هو، واو ضم وو، يا ضم يو، همزة ضم أو، تا ضم تو. الضمة في الكلمات: صاد ضم صو، حا ضم حو، صح، فا كسر في، صحف، ظا ضم ظو، لام كسر لي، ظلي، ميم فتح ما، ظلم، نون ضم نو، ذال ضم ذو، نذو، را كسر ري، نذوري، صاد ضم صو، حا ضم حو، صح، فا كسر في، صحف، ظا ضم ظو، لام كسر لي، ظلي، ميم فتح ما، ظلم، نون ضم نو، ذال ضم ذو، نذو، را كسر ري، نذوري، ضاد ضم ضو، را كسر ري، ضوري، با فتح باء، ضريبا، همزة ضم أو، ذال كسر ذي، أوذي، نون فتح ناء، أوذينا، قاف ضم قو، را كسر ري، خوري، همزة فتح أ، خوري أ، عين ضم عو، را كسر ري، عوري، ضاد فتح ضا، عوري ضا، فا فتح فا، ها ضمه، فهو، واو فتح وا، فهو، سين ضم سو، همزة كسر اي، سوئي، لام فتح لا، سئل، واو فتح و، جيم ضم جو، وجو،
ميم كسرة مي وجومي عين فتحها وجميع عين ضم عو ميم ضم مو عمو وكسر ري عموري كاف فتح ك عموريك فا فتح ف قاف ضم قو ساقو تا كسرتي فقوتي لام فتح لا فقتل